أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله الذي جعل الصلاة عمادا للدين وكتابا موقوتا على المؤمنين، فقال في كتابه الكريم: إن الصلاة كانت على المؤمنين كتابا موقوتا حتى عليها في الذكر المبين. فقال أحكم الحاكمين: حافظوا على الصلوات والصلاة الوسطى وقوموا لله قانتين. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، خشعت له القلوب وعنت له الوجوه وذلت. ونشهد أن سيدنا ونبينا محمدا عبده ورسوله الناصح الصادق الأمين آخر مرسل وآخر نبي بعثه الله سبحانه وتعالى للعباد. فالصلاة والسلام عليه وهو يوصي بالصلاة وفي سكرات الموت فيقول: الصلاة الصلاة وما ملكت أيمانكم. حتى جعل نبي الله جوهر غيرها في صدره وما يلفظ في لسانه وما ينطق بها لسانه. اللهم صل وسلم وبارك عليه وعلى آله وأصحابه وسلم تسليما كثيرا إلى يوم الدين. أبدا. كرماء السادة، السلام عليكم ورحمة الله وبركاته. Watukufu wa Islam, ya hutuba yetu ya leo, Mwenyezi Mungu Subhanahu wa Ta'ala arjalia yake hutuba ya pili ya mwezi wa Ramadhani ama mwezi wa chini wa Al-Aswad. Mwezi wa Al-Aswad na hutuba ya pili hivi ni alama ya as-salat. Rizija la kuwe ibada, la kuwe amal, la kuwe nguzo, mengoma nguzo za Uislamu, bali zimuhimu ya nguzo za Uislamu. Namna ikaomba Sheikh Maneta akupara shahada, akuwizo aheji, atuwazaka, lewai kaswali. Narmani Mwenyezi Mungu ama mzure ikawa kuna mna hiyo asemramoron na Mwenyezi Mungu kafanye suka huyo. Bimaana hata Mtume sallallahu alayhi wasallam anaambia hadithi mba awwal ma yuhasabu bihi al-'abdu yawm al-qiyama as-salatu. Ama ndugu ya hamna mwanzo hasibiwa leo kiyama ni swala. Fa in salahat salaha wa sa'iru amali, na ikai swala yahu salahat na ikai ya njema na ikawi swala hali ya kutashiwa ikana zinguzo zayo na mashuruti yayo. Swala ikaita mashuruti ikaita mna zinguzo haswatan de ya mashuruti na zinguzo kujomba swala sharti na tini na tini na tini mana wahipuza moja na hiyo kaitwa funga ya ikana banki ya sharti moja kaitwa funga. Wakati ule na hizo condition za timu au kutashiwa ndio hizo nguzo ya ipuhana nguzo moja ya swala kayarewa tena au kasi uswali ni kiasi
Vawai ka sosa na ulekao, awawai ka jam kirim tahata, nana usiswal, bekusi juan basualeyo, ina huto, ina shurti, shurtilei chini, ordei chini, sunnei chini, karahei chini, yomeni hasanamna. Yudema, mesuk kabar la jahanne ku anba paswaldu, wayo wamba, waladina, هم عن صلاتهم والذين هم لصلاتهم حافظون وما اسلام وهو كصلاه وهو حفاظ محافظ شنو بير سجوا في انسان ونبل وتري حفاظ وبصيب الهبانك بي وبصيب نميتي ما كتري انت ونما انتو محفظ وبصيب الدنيا من الكل ومدوني ونبل هاراسيل أولا يقول لهم رجس الأبوان أيش الأبواني ومتندم لواجي نمجيواجي نينام نعنقصه بس السؤالة تينام نيوتسينا مثل أرقام إسلام أخوين الذين هم في صلاتهم لصلاتهم حافظوا لوان في كما صلاة زاو وز حفاظي أتسرق من يوم صلاة وسنجينا موجة زكي مصحف وزفاني نم نتشوا حرنا أيدنا رقبة والذين هم لصلاتهم في صلاتهم خاشعون ما مقنيني موكوين لي دوكو بحرنا صلاتهم خاشعون وكوارن وافو ونكيفو وفاني صلاة حبيلين للي يتسيم بكو وكو حسب لوقتي حكومة وحسب لوقت وفيت من زو حلوى ملوى نحلوى إليوى حلوى سلام وتقوم إسلام شبه صلى الله عليه وسلم وقوم فإن صلحة نكي صلاة إسوه صلحة وسائل عمل بوز عمل بي ولمهما أسفانيا سيسيدي وإن فسدت Bene kaya ngani ya mziani swala Kaya ki Mchumka swali Namna mwakota Gamo fasada wasa Iru amali Meza amali pia azifanya Kazasu iji tumeniha Oba tukofu Chumash kutena Kikengi namba Arangyati Aswala Tuhana dundi Swala Sole spoto zaidi Msona mkirono Unu kawalima la madibana rani Wala mkirono kawalima la man Ama na ema besi ya Mkirono Na mangali kula besi mhasibu Ama kula miru Ivi njipoto ngani Banda mo karami mtene spoto za zmiru Omilie na mkiri Sharlimba za poto za ingina Desa shindra runa wa mini kuna ibana rai. Chete deso. Basi ya benzoka ma ibana rai yo. Banaramia yo ikitili yo jubango. Ya benzoka ma ye pasu hapia. Ya benzoka ma besia mkirunu. Ya pasu hapia. Ika na mtuma runwa ma imba yo. Iro mula uslam. Ipoto zayo swala. Faman akamaha. Mutalimbaza spoto zo. Fakat akana dina. وعلم هذا السلام ومقسم بموكيل ومن ترك امتارك الدين ايونا ايجروا السلام بيالي شكاتي اسبوتو فخد هدم الدين وقفموا السلام اذن انتو فاياتيني اتصلي اتسيكي وتقفوا اسلام سقمت ما قمي للشهادة Basi Jibril amele wadaka ajamambi Muhammad alayhi salatu wa salam amarongoa la ilaha illa Allah ndiye na umatu wa huwa la ilaha illa Allah Sukwako mwole isaka ikefaruti Jibril ashukiziwa ajamambi maje fakatimu salata wa atu zakata Sukwako mwole itzomu Maizu wa ambele ya Jibril. Ajamati ya mtume sallallahu alayhi wa sallam. Ama kutiba alaykum suyamo. Kama kutiba ala
يجي كرلا من بيما سم سجن الكجوان بيما وأذن في الناس بالحج يأتوك رجالا وعلى كل ضامير يأتين من كل فج عميق وأمي سوالا أعداد جبريل وروما أجمع كوهاري أجمع رحمة محمد أكاش تنراني أكو جلالا نبيلي يحسكيوك عائشة أجدى جونجي أنراني أجا فتيدا في رجل النفاق أكيب لك مريم أجيسا وماني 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 جبريل أقوى بلام والاو أمان بيقو أكيب كمي صلى الله عليه وسلم تواصلي مسجد الحرام مكة وكتولي وامان بيما تسميمو أما نيجي وهم بير فنين سفر بين سفر أو رسمان مونسمان بين رامونسي بعد أبون رسافي رسمان سفر ميل هنوم كموجا سفينا نورين من مسجد إلى مسجد نورين هنام كيري إذا نفتح شوارع نسم سفر ران حاو بما نناويرا أما بوجبان ورمورا بلا وكتوكا كان عائشة معنا عملوا عائشة نوعي أين ما يدينا ورغولا نمنا يسر ويسر والمهم كاريسا نيتاني عملوا عائشة وكاكا ملولا أرموا مسجد الحرام أين مسجد الأقصى بيت المقدس هنا نطويرا أو بيت المقدس وكتوصلوا مسافرة كويسة بأجاب لشوى الشيامة يرمونا البراق أكاشي شنيميو شنيميو نمنا يقوي بيتيس أقيم ميا كل أي قوامر موجة أقوكا زمرو بالي تسلمان دم كالونو سينا أتمتم محمد عليه الصلاة والسلام أواصيلي بيت المعمور فانوفكا بانا صليتين تومي بيا ركا عميني ذا سنة وكتو ولا جبريل عليه السلام أتى أواصيل سدرة المنتهى لو كتو أميرا وطر وجوما وين وسبا جبريل وميا بالبان السلاجة نعم تتو جوني انجد أزيل اسم أمريكي أما في هذا المكان يا أخي يا جبريل أيترك الخليل خليله أما هو محمد بانو دبان من ذا نصبوط مليش من ذا نوائي وويدا وكوه نوالو في شواه وومن ينشي وامي الأمر الحنرس شلني جبانو في جنسياتي جيتوكا جبريل جواب من يرشين إنك إن تقدمت اخترقت وأنا إن تقدمت اخترقت وما منا إلا له مقام معلوم جبريل من بيان مواوي بان ربا ربا وهي كنتينيين سيا سلميين سينا وموغو وطو زبوزا واوي وينو بارو تحاو نوام جلنا كوينجي تاتينا ان سنتيمت سلميين سينا وموغو ساتو مبوزا وامي تلا دوبا يامو بيسبانا بيان هو بيلي بانتو هو بيليا اي ان ربا هموينا تو بابو رابيلي كيني اي بس وقت اي ان ربا Ara para ogo matuwa ko yirwana yo swalansano bemesi mwa ko lo mambia so ibanzi kama mambia ku monsinya to kira mambia Jibril ba enda mambia ba aswal swalansano ina matuwa lala how much my swal we mara de umbalo kia amba al'ahd alladhi baina al'abd yani as-silatu allati baina al'abd wa baina rabbih as-sala ليه يا ريلاسيون موجه اسكيتا ديريكتمان ادف نمي سمو سبحانه وتعالى السؤال وكتلو سؤال بالي الكارير هو بالي اما ابليس لعنه الله عليه وين بنزا اش اتسوتسويا انجي هم نزي سوفا مي سؤال دي بانا نشيني نتوما مونجي سؤالنا كورم وملي عديلو وتقربوا ونصوا صفوفكم وخاذوا بين مناكبكم وصد الخلل فإني أرى الشيطان
يدخل بين الفلل كأنه الفضرة. مش ما كورون وصلان ويكا كوفان يرباسا إشان بيا كما ما مقبرنا أقول لي نمني بالي سوا سوا وطوى لي بالا نمني بيزانا كل كولي ما يكزاني وطوى لي بيزانا نمبالي ما بنوايا ليو بين يوم نوان شنو قدير كوفيا هي اللي متنا كوفيا مانيا شو بيكون بس كاسنو زي بناو يوتا حتى يتسو كرامون يسوالان ما بعد بالي الله أكبر يا حنا كلهم رابان هون كلهم كمان أسبرو مرفون يا كسودي ما هذا بابا قام يجي فإني أرى الشيطان يدخل بين الفلل كأنه القدر عموما الشيطان وين فيرا حنجز حنا ما بين وين يعيشوا أما كوفزان كذا سكنا وين جاز سوالان ما هو مانا بربر مانا مانا زا سوال بربر نمنا أبين هاو وفون كم ليش أن يربو كواسنا سوالا بما نشين كذا كذا ما كانوا ناجو نبغاو بعنا بعندو سمعان دوانو كوفيان كنا يأكل كذا سكنا أبين معنا وكتورم الله أكبر والله شيل ما كوجون نبغاو تقولوا نمنا قلنا ليه ديرت ولا مسلم مسلم واحد يفونا واوي اتوكلت ورب الحمد لله رب العالمين مسلم عند يا مجي حمدني عندي رب ما وقت سؤال هي مديا الرحمن الرحيم علم عبدي انني الرحمن الرحيم مالك يوم الدين رب ما وقت سؤال جمعهم دم فردو من وسطي كياما إياك نعبد وإياك نستعين رمواه أريكونيسي أما وموكدو عبدولا نوامد لزمو عندما مسكور اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين ميزوكو مجيني للسألني عبدي ولعبد ما قد سأل أي يبس يمواب سوء سنيا نوامي سنبا أحد ما سنبا سوء النياس والله كل وإلا وصلا نميز مغربون كل وإلا وصلا نميز مغربون كل وإلا ولك بستني مدائين أيها في السؤال يعني بناك يا أمام شمي صلى الله عليه وسلم أرمي أبا ادعوا الله وأنت ساجد لكمن أن يستجاب لكم نمم يمنغو وقت ما سجد سجد أحيسا مم يسترو مستحاو يوكا نيامو أمجيب الرحكة من يمو هيشتوا دي توان شيني دوا ما أثو سو اسمي أمو بحر نمو يسر مكام وابد يسر بزا بك ريفاني إسوالا إن شاء الله إذن بابو نكار شفاني إسوالا تدير بابو رتسجار لكوي الذكر عقيد الصلاة تديري في سنة لو بعد رشيو السنة إذا ما تكفو سلام كما يتوامي راجي دا قرام بيدوه يد مانا بابوتيني يد بوت يدين يد يروه يسلام يد مبانو موشا وصنع يسلام في إسلام نمو سبحانه وتعالى بابو سوالا كما رم بيانتيني صلو كما رأيتموني وصلي نمسوالي مرضم حل نسوالي نمسوالي مرضم حل نسوالي هاوسكيكي فاتكوف كل سكوف علم يديني سنة هنجزيها نيديني سنة هنجفين السمزة ديرا معوري نسواني عيدين جسجام وعيدين ونحابين إيكا مفندوها كبابو وكواليني تيها تلقته الموري وقواس المفندوه وإلا وراءه نسواني كاري هالو كذلك أنك جمالين فإذا نسيدي أكا نسفيكي المالي راسو وقولا ومرشنا موسو أين بيني أين راسو ما تروقو ليسو موتيني كاكونو سوما تفسير القرآن كاكونو سوما حديث زمتومي بأقول سما كيفية الصلاة إيكا أبو سفينة نجا أقول سما دي صلاة عليه يسوع لو تا ما فندوا سميتاو ن مبالي سوف أقرا فندي أسميت الصلاة أولى أسميت تفسير القرآن أولى أسميت حديث يا ده ويو
de dans hadith zam tumeso mana je kusrekea wanangalia shior bolu maram wasomayo wanadamu wa sahao ile wafo wa kana fikhu al adilla wa jo ibada namna lazim na tafsiri quran bien sûr yo wajib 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 basi watukufu islam swala inakati ya kuswaliwa na ikalipe swaliwao ikalipe wazi wabira ngani waka isuhesa ama zikalipe zaja leo zikiru hono marengweni na rende rahisi faham beso kupoteza beso tia fitna mikiri beso manisa wanendam beso tia division beso zalilishane baambia kukule baambia sai orangian kirim mahasiswa ni mesti marah dia balangan zam gusma ini leani biar bawa ni bal. Malam sini tahsabuhum jami'an wa qulubuhum shatta. Mesti marah dia bawa tahsabuhum jami'an. Oja sibu biar ya baru asma Islam rismanya kada wa kada. Bebal walio bale wa qulubuhum sirohza wa shatta. Si pasuha pasuha unkatsa mone unkatsa una aswalitse atsa weda kiembeli pare swala isihi na ikamya mbungu mima bawa swala kaya swihi mnyawe kajisoma patiha uli kajisoma kada wahaka na watukufu rebe mbali na dalahaja kada mana mshinosi babu mtuma kara wahali ama la takumu saatu hatta talana akhiru hadhihi ummati awalaha kiyama kaisihima tambaka watu sio umisoni wasioli hita maulana wabira ama woka akasoma wodo wasoma basa watukumu alama ya mtasoma weka na al-ikram weka na utukuza wale wasewadi wenza mahawadi na mtumaru watini wa hadithi kudsi mwezu wa rwamba idha shaba abdi istahyaitu lahu sito komba mwongwa na udu tahyavi sito komtu kaka na nyelekeo ana abudu wa malahi tahyengelengeo umambias malaika mba usmone ya haya mwongu fulani ana abudu rabo nyeleza izaka nisidu tasisha zirende hanjeo tungu usmone ya haya sisi maambigu tena usmoenza viha na usala mwezi mwongu kuza soto Jahaya bihar Muslim. Ewawe usijopara mtu kuzwa mbinguni. Ujomambie mba wazewa vira kako josoma kawaka halkada lazima mareje nyuma ongie. Baba tukufu hizo hatua. Ibo yoma leo sani samla waswala. Narwane mwana ya hanra fitna hane miki. Watukufu wa Islam swala ina nguzo 15 kabusi ya 14. Swala ina nguzo 15 kabusi ya 14 hanrani. Ya bili tabaka fitna iske harne roza. Tabaka la inyam kirini rwabu de mesim kwa kila ge besa mbudiana. Baba na kubali ya madhhabi ya Imam Shafi'i ama ya toshinda ya rupinge msafara ya toshinda ya rupinge harna abada risi duble wala risi triple harna mkiru moja na ima mkalte msahu benzo babanyi hansiani benzo manisi wa atakitla kuyani esharti lahan mbuti ya hadra yisola kapasita mkukasishu deni almeja deni ya Nguzo ya pili ya swala ni ulimbala ile ulimbala. Yote ya raha ofwa. Nguzo ya pili ya swala at-takbiratul ula. Ni takbira ya mwa takbiratul ihram. Takbir ya mwa swala. Baada rania rukoi Allahu Akbar. Takbir ya hana ile farudhi ni kafairu kwa swala ya yasini. Ujao para imama ruko na baba himbara na ruko upare swala
ne alasha mfu ishwafete chongo ipangao usisha unie ufunge swala na walimbala au mahabba ivua kato kushulawe mabu kushuki harna hii harna yuku basi chenu kwa kwa mika takbiri moshukao naira kawa ipala chenu kwa kwa mika takbiri moshukao naira kawa ipala kushwe mana chukuko mana Allahu Akbar pia zirongo manu maswala mwesha tude pabudhi ya hana ya hunia zabaki pia sunna pia yazo ilo na kalbara ama chenu wakwazilisha pia papara bezi thawabu pia bezi swala isiji bezi ya huko sanchini wawe msofu adhabu kumustahim chume wawe msofu adhabu wawe kumustahim chume dok swala ya huka inanuru bezi hikamini watukufu islam rongwa mayala rube chini al-qiyam yulimbala sasa handa niya ya vili takbir ya uhirimia ya rabbe ulimbala sawa sawa ini na ikamtu ato shindra ama na ikamtu ana udhri kato shindra ambila batu juwa kitsaru na shezi wala shau drama kitsaru na shezi isi wanazungu pia wawafikia ama ilon jema ishezi itiwe isani maswafu yuka borwa rada na yahika harharwa harharwa sofu ema na ikai harharwa sofu Bapo wa nyumi himao agoshi na atuwa tiyeshezi. Lazima mtunefete mshwemba ya maharo ispieza ishezi. Yale ya maharo ya mtrake isvali. Nyingu isikofuzani uzitushe ipieza ishezi. Kitu yedo na huzuri. Ile msilishe espas baina ya ishezi ile na wawe. Yama ya nsuwa tina ishezi, hensuwe sheshe. Yensuwe amba imembo yolake tsuharna ishezi. Deilinga nao na imengu ya walu walimbala unyelewa wapos tadiri mimriya hida abasewa shezi sabo ansewe kiembeli wane adisi mengu ya heketi sasa nazimengu za isofile agio yode skondisyon za mbuketara na shezi na yochusu watukuku yode mbuti ya yarabu ulimbali wa ame mbuti ya nne husoma ifatiha yofaru husoma isuratu ifatiha wa ame mbuti ya tano huruko risike magungu ni yaki ne huruko kararongwe Allah Akbar ya huruka yo sunna ne huruko yoyo mbuti ya sita ne mtuhurekea alimbale inerongo al-antikari sende huruko wa sami Allah malhamida yo sunna yo kaimini swala wa hirongo chelo wa kwelisha chelo shtu na ikawa idhishu kwa hivu wa ukusudia baba mtese mtume Muhammad shiri wa ukusuali haadamu wa ama inguzi ya sita ya saba afwan losu ufanya chini besi jita ya handra nguzi ya nane le huketi taina ya si jita zomili usimana mpavi ama mtoto usonjuro uwe rabbe ufira li warhamni wajburli waafini waafani yokshidwe fikriyo mirongowe baina ya sijida zombili ile wakyo makini ama nika kwa rongo fikriyo leo siyekiasi ya mtairongowa bago swale yaho isiji wala kayameni hamana fikriyo sunna meyo tifaru railaba kwa mbuti ya shendra ne sijida ya bini mbuti ya shendra esijina ya gabi ya gabi ya gabi mgize ya kumi manako kula raka usijore kia chongozo pia lozozo do spanyao wako ila de takbiru wa tele haram de kadejini de takbiru wa tele haram na inia de kastreki wa tele de baki wako kula raka lozo mguze ya kumi nchini mguze ya kumi de wawe kuja uketi tashahudu ya hisa nguzi ya kumi no uketi tashahudu ya hisa nguzi ya kumi na moja de wawe husoma itahiyya wiyo wiyo de vita hiyo attahiyyat al-mubarakat at-tayyibat lillahi assalamu alayka ayyuhan nabi wa rahmatullahi wa barakatuh assalamu alayna wa ala ibadillahi s-salam
الصالحين أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبد رسول يو ديرو فابو يو كام يو ديرو بولو تاشاكو دو فابو دي ديو بس بس يو ديرو مزيا كمنا مزيا كمنا ميلي نمتو صاليا مطمئ محمد نيت آل يا مطمئ محمد اللهم صلي على محمد يو ديرو فابو ويقوى على آل محمد يوزي فابو دي يبدي يو سنة مؤكدة رينا نوزوري وآل محمد يعني سنة مؤكدة بيضا فاروضي اللهم صل على محمد بابتك يسير دوشا أو اللهم صل على رسول الله يسير دوشا وكامل فوايو وصفاني صلاة الإبراهيمية إكاوما أزي صوم جمي بابو صلي جيه صلاة أرغب نمروين منعين اللهم صل على محمد وآل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم وبارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم إنك حميد مجيد ويسغيه وسغينينا اللهم صل على محمد وعلى آل محمد وأزواجه وذرياته كما صليت على سيدنا إبراهيم وعلى آل سيدنا إبراهيم في العهد وبارك على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وأزواجه وذرياته كما صليت على سيدنا إبراهيم وعلى آل سيدنا إبراهيم إنك حميد مجيد يوم ليس فيها الإمام الشافعي أيرنغا تماما تماما أما إيو إيو يلوما وانا حديث يمتشوما أي أجي كونسانتر حويو بس إيو يبابو أبلغ ردن عليه إيو دي يو فاروذي ومصال يمتشوما ستدير هرنا إيو التشاهد الأخير يميسو تغي يميسو يو فاروذي يكون نموجا إيو فاروذي يكوني نبيلي قريبي يفرض يكون نبيلي يهي صلاة يوفاني تيني يوفاني السلام لحمرا لكمي السلام عليكم ورحمة الله كمي بس لبطول السنة شيرو وكوشيو هادي كمي يسوال اسمي وشوها كمين ويجيلي تدام يسوال اسمي بيواوي مشوف وعدابنا مجمع محمد وكم ذنزل لأنه كان بركة وأما الشرط لكم نتعو ينقذ يكم نتعو يقولون ما نسيت ينقذ زي سؤال ما بحر لنا زمانون تهو برابابو وسبعدين وقروا يكاو مبالي يجاو نيوما ما يكاو نيوما يناو مبالي لأنه كان بركة شو كما يكي أبابو شيلو أكو برافوندي ألعام دينقولي بسنا شو أتيانا كيما ما يتصور توشي مسابيري أشا رمبيا بيناشيو أبا بوليواشو شاتسولاوا إسيدي تيبارا نور أرمبيا تسيانا ينجي وابان بايو فاروضي يوتي فاروضي فاروضي ذا سوالا بيوزوزو كوني نا تارو إيه يو يتيرين إمانا بو كنامو نتوى إلي شفاروضي سالو بينيها نتوى إلي شفاروضي مو جواب سواليه يمينيها Vamos das. Estou com a vaca para contigo. Isso é uma pia. Volta a pia de lehra. E vas a risco de chama. O acadir sua lua chama. Rambila vai vas a risco de lua e o numa vai imam. Rafanhantini. Lambio, rupare, takbir, roto, al lehra. Takbir, roto, lehra, minha imam, eu tini. مالا نكام تكبر التكبيرة الإحرام هو أبارون مسيطة رنام تعفيلي ووانا نام تمشى للدرغوز كموشا التكبيرة الإحرام يوتيني بس وكان بركة تكبيرة الإحرام إلي تكبيرة الإحرام عرفنا فضل إدراك تكبيرة الإحرام الرجيم سوى تكبيرة الإحرام تكبيرة الإحرام تيني ولكن مدى يدرك المأموم تكبيرة الإحرام وقد تمسيني لمأموم أسبيرو أبا
para takbiratul ihram wa mata tafutuhu wakati jini de imam asbirau amabamu kapare takbiratul ihram kala al-imam al-nawawi arongowa manashoni mho wa yamadhabi al-imam shafi imam al-nawawi radiyallahu anhu arwatini واختلف أصحابنا فيما يدرك به فضيلة تكبيرة الإحرام على خمسة أوجه ونزون وسلام وفك وختال فيانا وفلانا حرنا وكاتي موكات الشيني ليكو مبابو مأمون أباري تكبيرة الإحرام مشمارو وما تكبيرة الإحرام موجة وجبارة ستة وبزايو نيني rada na smali zilotumiani na zizi zilotumiani chen mwezi mwakosu kusamanise dunia kutamanyeba yao takbirati lila mwari ya wakati finde mtu aira teo wanasono wakitala fiana hafikra msa wa ame fikra ya handra weyen simba bi ane ya hudhura takbirati imam weyashtagila mwakobaga بعقد صلاته في غير وسوسة شيطانية ظاهرة فإن أخر لم يدركها حنراني ونزوم نسالي أما لفت كي واو ومكرين وكات إمام واو أن يوصلا ومكرين إمام عرمي تكبير الله أكبر أن يصلا واو wakatotu tushinongia swalani wabona itakbirati kwa maandame ikomba kwa shtihali hatena na ushetwani ushetwani maonde olo ubi harna swala kaina turuma nyingibi wamojo njirimi ya swalani ilofa uvi sino ujo kama uswali kwa swalani njohati rakataini maamuman wabaruke swalani ya juma imamani Salajuma mpaka yuani sana tormei Ulu ushash Salajuma kaparuka na tuwara Idhan usalli fardha al-jum'a Allahu akbar Usalli fardha al-dhuhr Allahu akbar Kawasishyo ya fikri Yafayilwa na imam shafi Aisha hamdi ya mamduru wama usalli Fardha salati al-dhuhr Arba raka'atin مأموما مستقبل القبلة لله تعالى الله أكبر وباكنا يشكر جيد لنشغل له ويتسوس برا من ريما تبشافي إمام شافو أزنجي أبي كسر ويشيو أزنجي إترو إمام شافو عيرونغوا أروى النية على ثلاث درجات نية الدرجة نصار أصلي فرض نيسوالا أصلي فرض نيسوالا أصلي فرض الظهر أصلي فرض العصر أصلي فرض المغرب الله أكبر بابا واوي أبري تكبيرة الإحرام كجير وكوكيا ما إمام ماهولي أن يستخسو ما يسوها يفاتيها تعبرها أسلاميه يدي مرحنا بابا أبري تكبيرة الإحرام إمام أنجي صلان وهو ستبري يو ونجي صلان تكاجين وكوشكا أما ودوه وشو مني هبار لسيد وشو لا وو سورة وزا هو هو وهو نيسو على يوني أكوما نون تكاجين وكوكيا ما ديراكا يا ويسا دو ودوان شو مني ها نوايا كانجي ساسنا الإمام على وانات وزا تاهيجا جابر من الإمام لا شوها نمتولا لي تكبيرات الإحرام يسو على إلي Donc, soit là, l'in si joué d'un coup. Ah, bah, il faut y aller, on va dire, l'on va dire, on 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 va dire. Et donc, yabili fini. Yabili yudrikuha ma lam yashrou l'imam fil fatiha di fakat. Bah, j'ai la ville, on a dit, on va dire, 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 نا إمام رحا كنسا بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين لو بكيا لا بكيا نبي فرما بكيا مانغابي ماتسان
Ela quer o Warumba bi an yudrika rukua fi rak'ati al-ula mtas shangai benta fara iraka ya hanra ya imamule wa apare takbirat ihram mushangaziwe wa bi kan mustawaza imama angia swala ujo pare raka ya hanra babo pare takbirat ihram ile bakia lara ile bakia lana بأن يدرك شيئا من القيام يمتبر بارتي تسوكا حتى فلي ماما مالتاي سورة الفاتحة بير حكاكا أبا هديشا أبوكو ناو جون باراتو ما بلا لمبالا ما نبابي وباركما يتكبيراتو الإحرام يهي سؤالا أما لك يا لاتسانو أن شغله أمر ديني لم يدركه بالركوع إن شغله أمر دنيوي لم يدركه بالركوع أرغب أن يقول فيرا لأن كم تقول يا حبي لنا نبوزش الدنيا تو أجاب برات طعام بأسو بران يسولا لا يا حبي لنا نبوزش الدنيا زاكي أتا كجم براكي ممحرنا يروكو وبس يقول كبارتيني لتكبيراتو الإحرام وبس لكبر تكبيرة الإحرام بس إمام الغزالي رحمه الله أروان با نسمان بيان جمهوتسيو حرن مرة يرارون يلن يراري لغوانتي أما لمتيكاو أما آجا أمبر إمام أروكون نمتيكاو أما وي كبر فقل سوكولونسي لم لمبالي وإمام أروا والفوين واو بناهيكا نفو كبار التكبيرة الإحرام بحضر إما بحضرة إهرام الإمام بناهيكا أكان إمام كيرين دافا يبتس دو أتا إمام أروكو ولكا يرين يبناهيكا مسالام انتحاني هاي أمبين وان نمكي ألاوان بيسوها تكبيرة الإحرام مبيو ديو مدينة دين تاهيجا لسوالا مغاربي أتا إيجا جابر ما مزا إمام أروكو وني عديس هو أبري تكبيرة الهراميو مشو كاي بارا نمشو كام كيريني أمليش إمام تنبكا بيرا زنبو زوبيا تواصلي هرنا يروكو ودي كاي بارا فابوا تكوف نوزاري ليو وكامبا تكبيرة الهرام ويراتي يون سيرو صفو كاما كاي بارا يتفسيري أبا مرشي مسوا رامي نمناي هرنا القرآن والذين جاهدوا فينا لنهدينهم سبلنا وانتي كوم ولا بي وسنزمها ملا لنهدينهم سبلنا وسوى في الناس نسيا بيا زعيبا جاني وشنو انباري ما يزو كذا وقبال ومقصوديا وسنزمها نوايا يقبال لي اسنسيا إذا انت كبيرات الهرام يا صلاة إني تشيكي بيراو ماوري مجرات يا بوتي جران يا مستي بوتي ياتي هكا شين يا بوتي نارا يا ريجيزا لا يدينا من هنا بعد ما هو تقوف مشكل وكحر السؤال هل مأموم ويرونغوا سمع الله لمن حمده أو لإمامته ما نبتم صلى الله عليه وسلم أروما إذا قال الإمام سمع الله لمن حمده فقولوا ربنا ولك الحمد أما إكايما وانيا روى سمع الله لمن حمده واني مأمومون نمروه ربنا ولك الحمد هل بابو يا رسول الله رهيرو وابو كارسريك يرى روى سمع الله لمن حمده فابو كارسرو ونبسر سمع الله لمن حمده برسلين ملكو رويسي مأمومو رهيما يبروه أما ربنا ولك الحمد أولو يا رسول الله رمل ملدري فينغو كم ربنا ولك الحمد يكن ياتو يهو لو حر ليروكو الرجي ودوو قيل وحاتا حاتا من أمبال وهي الوجه شو كاتم تمارو أمبال إذا قال الإمام ولا الضالين فقولوا آمين فإن من وافق تأمينه تأمين الملائكة غفر ما تقدم من ذنبه
akoshe wons pia ami mwenze na amaji mana mfitwa fikia na we amin yahe na amin yes malaika mahosa akana ina madhambi pia ye ufutwa donc we amin moja ile pia solani yos ka sababu isi madhambi yako pia solayo baraka nuku wakana baraka basi pabolo sofanya hal valere no wa amin mwamba sos katsumotene surat al-fatiha mana mshume karoma wala wiso idara no wa amin mwamba sima maamumi wasu jereta kama itu basa kima wa sobe la wasu jorekea kula umoja asome suratu al-fatiha yode imana harna mbora mbido ama anna rasulallah sallallahu alayhi wa sallam واغضب على ذلك فلم يدعوا قول سمع الله لمن حمده في حال من الاحوال ثم ما دام عايش الدنيا كبروا لشوغوز وسمع الله لمن حمده اتمبكى امر يميز سبحانه وتعالى امسي جوا مطمع برسول سؤال من معبوبا امسي جوا كتاكا مالك اكو جوفا اصلا من معبوبا Weka kani shahurumu wa sami Allahu man hamida. Akurumu wa sami Allahu man hamida. Iwara wa rabbana wa laka alhamda. Nika parish. Wahewa ma'amuma asalu nyuma hambani habuda. Na ya rabbi ya basallu kamaru aitumuni usalli. Na msala mada inamna manona wamna iswali. Watukufu itafaka alfukaha. على ان المنفرد يجمع بين التسميع والتحميد فيقول سمع الله لمن حمده حين يرفع من الركوع فاذا استوى قائما يقول ربنا ولك الحمد مولانا بيا مفكها بيا وفكيانا اما وصلوك كبس مشكل اصرموي سمع الله لمن حمده بعد بابو أجاروين ربنا ولك الحمد أيسا الإنبال ببعض هذا فذهب الحنافية والمالكية مذهب حنيفة مذهب أبو حنيفة تناجي أتار سميس جارمي مذهب أتار سؤالي وكتو أراليت أرايدي رسمين ديني حميسة جاكا رسفني دعنا ذو حرنيتي مذهب مالك نمذهب أبو حنيفة ونسيت فيني وروان با أي أنه يسمع فقط أما إمام وأزروان با سمع الله من الحميد بس وأما المأمور فيقول ربنا ولك الحمد مذهب مالك na madhabi jini hanifu bee wamo ishababu suparati wadahaba shafi'iyya walhanabila ila anna al-imam yusmau wa yahmal imam shafi'i na imam ahmad ibn hanbal warawa imamu atuzruwa zumbili rabbana walaka alhamdu na isami allahumma alhamida imam atuzruwa sami allahumma alhamida أجاروين ربنا ولك الحمد بمذهب يرغلوبا المذهب الظاهرية مذهب الظاهرية يلي مذهب يكاو مذهب الظاهر لوانفكو محدث يمتمي ولو يرينا كم حالي آية وفكرنا الإمام الشافعي إمام شافعي رضي الله عنه وأرضاه أرغب إن المأموم يجمع بين سمع الله لمن حمده واللهم ربنا ولك الحمد ماموم اترونغوي سمع الله لمن حمده رب تاينغوي سا يفارونغوي ربنا ولك الحمد نواس مذهب شافعي وكل بلد ايوه واس مذهب شافعي اذا صلي صليو دوزو سيلي رابر وازيوا كما اوريفان وكوزي صلي واس بدل هجي رجسومو ديرابي Raisungu renuvele. Usilamu kauna reformu. Dini ya usilamu, yuke na reformu wakana barata. Deito kanjema,
fundi arambye mawami madhhab ya Hanifi idhani ra'a idini yote yangina wa amma yatu ni huyo hiyo maamum na arogwe sami Allahu liman hamida wakatoe barogwe rabbana walaka alhamdu awuzia bani ya khutba yatu ini rongwa chimazaba kini insha Allah kaneka kaza tosha sinya mkutsorekea nasir fanyi tibiyani kina ubenu fa insha Allah harna swala harna fikri aswala ikar rongwa swala borsi jela kwa de fikri ya swala اللهم إنا نسألك عملا نافعا وعملا متقبلا ورزقا طيبا اللهم إنا نسألك أن توفقنا إلى ما فيه الهدى والصواب إنا نسألك عملا نافعا يا أرحم الراحمين اللهم إنا نسألك فهم النبيين وحفظ المرسلين اللهم علمنا بالعلم وزينا بالحلم وجملنا بالتقوى وارزقنا بالعافية واغفر لموتانا وموتى المؤمنين إنك سميع قريب مجيب الدعوات يا رب العالمين وصلى الله على سيدنا نبينا محمد وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا والحمد لله رب العالمين ودكو أمان كواعدة نرمو في يوم يزمون نرمو في يوم يزمون أما يزمون فوق تيريسيبا بيب استعبيه نسيتكو أرهي ربارهيريها أرهيش زوفانا رينا ما يتو أنا كيشيها وانا واهنا وانا يهن وانا مصبنا نصالو بعد الصلاة إن شاء الله تبارك تعالى imam suwa swali ashewa inshallah sunu tafadhal tasmiya ama afanye kama dua ile fanye salatu ala al mayyit al ghaib inshallah tabaraka taala wa salaamu alayhi